سلام سلام كورة تلتي تجارن إرتراويان بحثشة خميل لهم أبني لهم عندهم مدلونهم إزي أتوم أجي شو نتعلم سلت بيوتيوب نعي أبوي مونيكا ولا جلز ولا بعراي كعب نرويج أشودن تقمت زي جروس حفاش إرترا أقلقلت تكرينايو باليستيك ميسايل اللو برجينا حمدو أتوميك بومب اللو ميجا اللو كالوتن كرينا سمج أرشا مسكت صنعنا تلابهم تتموتشكم شير لايك سبسكرايب ناقبركم أبراتات توعني بلومبار كورة تحواتي حزيش شهدت تبيلة جمرة مدلايك حلفوكم سلام بيتسو يا عاوز مثل هم تري وزن لهم معرك هنس أزتهال نعي أبوي معرك بيتسب سمعوا لهم لهم ما قشوا يبوي زلوز لكم وا هنسا ويقع ما جشوا نتعلم سلت بيوتيوب نعي أبوي قدم عسر تختك فلي نتمارقة زول الخاني ود خايانة ياو وا حدق برازر تاي ود حمش عمت كوين ديولي دكا وا ار حدق أنا كاخا من نجر دولي نجريلي نايبو فقرنا كتقبل النيمبر أنا كاخا نجر دولي من نجريلي نايديني مرمرا جيرنا كراجات اللي والدلية مساعدني تاخون كات دولي زي بالكا سيجمر مجمرة حمش عمت خولد أي خيلن ما قشوا زي خرجا الكيد اللي أنا مغنياتو نسخة عبيخة أخذ خيلي كالاي كعا أنا حنت قريتها نيت من براجر نمتى أخان تدولي نجر تزيها اللي كاسي نمتى ما نعنا ندني رياكت سويخا خالي دا أبوناي ويحوناي دا زي بالكا نمتى أما قشوا بزيخا أبوي قال مليلكا ها زي مدلو يعني ويخا تدولي نجر نيكا مالتي فلتن دي تام في ماس تدلي أخا برازر حزب أربي تزب شلا حنتي حداش فكاريت حيز الله ما تسيلو بلايف دبخ يلنا له تاي مسل هميزي ولتيا منيا اسكن الرأيو من كحيز لنا موسي شلا بيتسب قص أون تشوفينا يا زلا من كنولا من فلت أكو يكألنا بيتسب من يعني راح دق شلا قدف وي أي ترقين حدق وي خا قص أرقين حدق ها بقولي أهلكم يا أهلكم نيشي سنتي لنا هذا الفيديو بلا علم نيشي توسخ ناسي نيشي نخالي نجر كياتو مو نعنا ونس كي مسطونا إلى يمنا لا شل حدا شاف قريت فقرهم يوم عزلكم كانوا ولا بدل بيتسب بزقات أمي حزخة أني جريدة استمحلها لها حدا قطين تأزاز الله تأيو اسكخان بقولكم جريدة أزيد تقورو زلخة تحت هقراون نتيو واقا كخفلك أيو يقولوا له اسكي نرأيه مو ملسيان زي جروس حفاش إرترا أقلقلت تكرينايو أنا زي كلاسيكال بتاع مثل زفوتوا بيرسونالي بيتسب نعفون أسمعكم أريكم برب مثل بتشامر أيوة خلي نيرو زي كلاسيكال زي أجل مارامن تعمي زفوتي أنا خا ولا عاد حيزي سمع سلزم وركم مالتينا جريدة قد انت ازازتها محلالي في الكالو يكرتا تحتت كل نجار قلل كخونيو مس تشرنت هاريفو بمسرح تاع تيك توك بمسرح خمس وبمخاد خا يزخل تزاز حالي في الكازلو واقاك يخفلك يكرتا حتت كن ولا دال بيتسب اسكن نقص الحزخه مونيكا ولا جلز ولا بعراي كعب نرويج أشودن تقمت انسسالا محريت ديا كل خطف أتم فازر مونيكا تحخركم يا يفولتكم ماني مسلني قولوا ما أنتم مشيت تجميركم تحخركم اللهم قال لي سو غيركم كي تحسوا ها لأن معتي خبدان قصفان قال مليون بقى إذا ناي تيك توك تاشوم جيران تاي تقبر سبع انتهي عجي الساون كده أبتعدي أسيروم مانيروم عدي أمس موتات قال ملي قصة يا متى عجي سان بعلكم يا ساون حلنا الويا أبي الفراخ إذا
ፋዘር በቃ ተሓኺርኩም ጉድኩም ወሪድኩም ኣብ ማዓት ሞኒካ እየትኻንዲዩ ኣብ ማዓት ሞኒካ ኣቲኹም ኣለኹም ፋዘር ኣዋፁ ይፍጠረልኩም ኢና ክንብለኩም ንደሊ ርያቶ ዓድና ከመይ ዓንያ ከመይ በሪሱ ከመይ ገለ ፀኒሑማ ክንደፍረጣ ፋይቅድሳኒ ከመይ ጌራ ሳንታይ ትገብር ጥራይ ኢና ታጣሽሙ ብሓጨውስ ዝወፀላ ኣመንዝራ ዝወፀላ ኣረሜን ጨካን ሰብያ ዝኾነ ሕለና ይብላ ዝኾነ ሰብ ክርዶ እዚ ወዲ ሃለቃ ኸምኹም እዩ እባዚ ሃለቃ ዝብሎኻ እዚ ኢሳያስ መን እዮም ዝብሎ ኢሳያስ ደበሳይ ዝበሃል እውን ከምኡ እዚ ኢሳያስ ደበሳይ በስመ ኣብ ፋዘር ተረጋጉዕ ባ ኣብ ሞኒካን ኣብ ማዓት ሃለቃን ክትኣቱ እሞ ከዓ ንሞኒካ ዝኩሉ ፀርፊ በቃ ሰሙን ሙሉእ ወርሒ ሙሉእ ደግም ምሸት ተሓኺርኩም ካልእ ዓይነት ዓፃፃፊ ዝኾነ መልሲ ካብ ሞኒካ ክትሰምዑ ኢኹም ካብ ሃለቃ እኳ ኢልኩም ክትሰምዑ ኢኹም ኢለ ኣይሓስብን ምክንያቱ ገና ስለዘይወፀ ብዙሕ ናብቲ ቲክቶክ ናብትና ምፅራፍ ገለመለ ማለት እዩ ካብ ሞኒካ ግን ተፀበዩ የቕልለልኩም ከዓ እስኪ ብርጊድ ንሓመዱ ከዓ ድሮን ኣለዎ ሚሳኤል ኣለዎ ገለመለ ሚግ ኣለዎ ይበሃል ኣሎ ሞ እንታይ ከም ዝበሉ ንስማዕ እዮም ድሮን ኣለና ብሉ ኣለዎ ገለ ከዓ ኢሎም ከዓ ሰባት ይዛረቡ እዮም ባሊስቲክ ሚሳይል ኣለዎ ብርጊድ ንሓመዱ ኣቶሚክ ቦምብ ኣለዎ ኣቶሚክ ቦምብ ከይቀረየ እኒአዎ ሩስያ ንዓተኸቶ ኣሜሪካ ንዓተኸቶ ኩሉ ዕትከለና ዋው ቤተሰብ ብርጊድ ንሓመዱ ቀሊል ዘረባ ኣይተዛረቡን ኣሜሪካ ሩስያ ኩለን ዝዓጠቕኦ ነገር ኣለና ይብሉ ኣለዉ እንታይ እዩ እስኪ ንስማዕ እዮም ምክንያቱ ወፅሕና ንፈልጥ ኢና ሓሪና ኢና ዘለና ተወፋይነት ኣሎ ጅግንነት ኣሎ ትብዓት ኣሎ ሓሞት ኣሎ ካብዚ ንላዕሊ ዕድቂ ስለዘየለ ልዕሊና ዝዓጠቐት ሃገር ክማን የለን ዘረ ዝሓቦ ገለመለ ድያ ኒያ ዝዓጥቅኹም ኣነ ኮ ድሮን ኒኢና ኣቶሚክ ቦምብ ኒኢና ሚሳኤል ኒኢና ገለመለ ኣብዚ ከባቢ ኣለዎ ከምዚ በዚ ቅሚጥና ገለ እየ ትፀብየ ነይረ ዝኾነ ኮይኑ ልዕሊ ሞራል ምንም የለን እንድዮም እስኪ ሕዚ ከዓ ቤተሰብ ንእሸይ ናይ ብርጊድ ንሓመዱ ዋዕላ ነይራ ንእሸይ እስኪ ቀንጭ ኣቢለ እስኪ ከሪአኩም ብጣዕሚ ደስ በሃሊ እዩ ትፈትዎ ኢኹም መን ኢና ንርኢ ዘለና ቤተሰብ ነሹ መፅያት ልና ኣላ በቃ ካብ ኣዲስ ኣበባ ነሹ ሰጊድ ሰላም ክንብል ካብ ተወዲና መዲና ነዛ ሃገር ከዲምና ንእመን መዲና ናብ ብርጊድ ንሓመዱ ካሜራ ማለት እዩ ያው በቲ ከምቲ ዝረኣኽሞ ቤተሰብ ከምዚ ዓይነት ምድላው እዩ ነይሮም ብርጊድ ንሓመዱ ሕዚ ናብ ካሊእ ምድላው ነው ናብ ናይ ቻይናውያን ጉዳይ ቻይናውያን ሕዚ እውን ኣብ መርዓ እስኪ ሓቢርና ንረኣዮ ይሞቸዮ ሰርፃ ከዓ ጀመረ ቻይናዋይ ኳዓ ጀመረ ይብሎም ኣሎ የራስነም ኣሎ ይመስለኒ ኣነ ግን ካብ ቻይና ክንዲ ዝኣክል ቅርሺ ዝረከበ ይመስለኒ ነይሩ ቤተሰብ ሰርፃ ግን ረኺብዎ ግን ከዓሲ ሰርፃ ሓውና ከዓ ጀመረ ዘይኮነሲ ከዓ ቀፀለ ተዝኾን መሓሸ ነይሩ ቻይናውያን ካብ ዝኣትውና ናፍቲ ኣበባ ካብ ዝጅምሩ ሲ ብጣዕሚ ስለ ዝፀንሑ ኢላ እያ እስኪ ሕዚ ከዓ ስፔሻል ማሳጅ እኒኣ ከመይ ከም ዝኾነት ሓቢርና ንረኣያ እንታይ ከም ዘጋጠሙ ሓውና ዶክተር ታዩ ልቃፀል ነገር ይጫነን ኣሎ አይዞኻ ዶክተር ሓቡባሃል ኮይኑ ሶሪ ኣዚ ኩዳካ ሓሙሽተ ደቂቃ ኣዚ ኩዳካ ملاسي يا دكتور حول أكون الحرور روحك حول ቤተሰብ ስፔሻል ማሳጅ እዮም ዝብልዋ ሓዊ ዝባንካ እናተቃፀለ ኢኻ ማሳጅ ትግበር እዚኣታ ዓይነት ከም ዝኾነት ኣይንፈልጥን ዝሓውና ሓቆዩ
ኣቃጺሎም ሰዲዶም ኣለዉ ማለት እዩ ግን ክሕሾ እዩ ምሕረት የወርደልካ ክንብሎ እንደሊ ሕዚ ከዓ ማለት እዩ ናይ ፀብሒ ካብ ብረድስቲ ኣሰራርቃ ገለ ከመይ ከም ዝኾነት ከስታውሰና እዩ ዝሓውን እሺ ካብ ማዕት ማዘረሰብ በቃ من يغطى ወይ ኣታሃ ከምዚ ኣትገብሩ ነርኩም ዶ ቤተሰብ እስኪ ሓቅና ተዛረብኩም መን እዩ ከምዚ ኣገይሩ ሚያው ዝበለ واي برجي ብሩ ለማንኛውም ግን እዛ ናይ ብረድስቲ ድምፂ ግን ማዕዝያት ጠፍኦ እንዶ ቤተሰብ ሎም ካብ ምስራቅ ገዲፍናዮ ኢና ዓቢና ኢና ቀደም ግን በሉምባር ቤተሰብ ሎማዕቲ ነረንለው ዝመስል ነይሩ ተተመቸኩም ሰብስክራይብ ኤንድ ላይክ ናገበርኩም ኣበረታትዑኒ ከስተኻክሎም ዘለን ነገራት ድማ ኣብ ኮሜንት ሴክሽን ኣቐምጡለይ ሰላም